بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك، وإن لم تفعل فما بلغت رسالته، والله يعصمك من الناس. إن الله لا يهدي القوم الكافرين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، جمعہ دے خطبہ اچ سورۃ المائدہ دی ہک آیت کریمہ تہاݙے سامݨے پڑھی ہم۔ کوشش کریساں کہ چند معروضات اور چند گزارشات اپݨی اصلاح واسطے تساں احباب دے گوش گزار کراں۔ دعا ہے اللہ سوہݨا شرح صدر فرماوے، سمجھݨ سمجھاوݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ اور تساں احباب دی تشریف آوری، اللہ دے گھر اچ حاضری خطبہ جمعہ کوں توجہ نال، ادب نال سݨنا، نماز جمعہ ادا کرݨا، دین دی محبت دل اچ رکھݨا، اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ پسند کرے اور نجات دا ذریعہ بݨاوے۔ ہر مشکل وقت اچ، ہر آزمائش دے وقت اچ، ہر اوکھی گھڑی اچ ہر بندے کوں مدد دی ضرورت ہوندی ہے۔ بندہ کوشش کریندے کہ میری ایں مشکل معاملے اچ کوئی مدد کرے، چاہے اوندے وسائل، اوندے اسباب، اوندے ذرائع، اوندے معاملات کتنا ہی عمدہ کیوں نہ ہو۔ اچھی توں اچھی زندگی گزارݨ والا بندہ وی اوکھے ٹائم مدد دی خواہش رکھدے۔ چنڳا کھاوݨ پیوݨ والا بندہ، چنڳا پاوݨ والا بندہ، چنڳا ہنڈاوݨ والا بندہ، لیکن جیڑھے ویلے اوکھا وقت آوے، مشکل آوے، مصیبت آوے، اوندی اے نیت ضرور ہوندی ہے بھئی میری کوئی مدد تھی پووے۔ میں جیڑھی بات تساں احباب دے سامݨے رکھݨی ہے، او تساں ذہن اچ ٻلہاؤ۔ او اے ہے کہ جیڑھے ویلے اوکھا وقت آوے، مشکل وقت آوے، مصیبت آوے، تکلیف آوے، دل اچ خیال آوے کہ ساݙی مدد تھیوݨی چاہیدی ہے، اللہ نے جیڑھی ساکوں تعلیم ݙتی ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیڑھی ساکوں تعلیم ݙتی ہے، پہلی تعلیم اے ہے کہ ساکوں اے جیڑھی مدد ہے نا، اے صرف اور صرف اللہ پاک کے منگݨی چاہیدی۔ ایاک نعبد و ایاک نستعین، خاص تیݙی عبادت کریندے ہیں اور تیݙی عبادت کریندے رہسوں، اور خاص تیݙے کے مدد منگدے ہیں اور تیݙے کے ہی مدد منگدے رہسوں۔ یعنی سب توں پہلا جیڑھا کم کرݨے اوں بندے نے، جیڑھے بندے کوں مدد دی لوڑ ہے کہیں حوالے نال ہی، اوندا جیڑھا پہلا سٹیپ ہے، پہلا جیڑھا قدم ہے، او ایہو ہی ہے کہ اوندا ذہن اے ہووے کہ مدد جیڑھی ہے نا، او اللہ کے منگݨی ہے، کیونکہ اللہ دے علاوہ کوئی کہیں دی مدد نہیں کر سکدا۔ مستقل مدد۔ اور سب توں وݙی مدد پتہ ہے کیا ہوندی ہے؟ کہ تکلیف کوں جڑ کے پکڑ کے بندہ، یعنی تکلیف کوں ہک پاسے کر سٹے۔ اے جیڑھی مدد ہے، اے جیڑھی نصرت ہے، اے صرف اللہ پاک ہی کر سکدا، ٻیا کوئی نہیں کر سکدا۔ نبی کریم علیہ السلام ہک ݙینہوار حضرت عبداللہ بن عباس اپݨی سواری تے کٹھے ٻلہائے نے تے نال فرمائے نے، عبداللہ، اللہ دے دین دی حفاظت کر، اللہ تیݙی حفاظت کریسی۔ ول آکھے نے، جݙاں وی سوال کیتا کر، اللہ کے کیتا کر۔ ول آکھے نے، جݙاں وی مدد منگی کر، اللہ کے منگی کر۔ احفظ اللہ یحفظک، اذا سألت فاسأل اللہ، اذا استعنت فاستعن باللہ۔ یعنی اے تعلیم آئی کہ مدد جݙاں وی منگݨی ہے نا، اللہ کے منگݨی۔ اور نبی کریم علیہ السلام ہک درخت دی ٹیک لڳے ہوئے ہن اور آپ آرام فرما ہن، مشہور بات، آرام وچ ہن، آپ دی تلوار لٹکی کھڑی ہے۔ کہیں بندے آ کے حرکت کیتی، تلوار لہائی، ول نبی علیہ السلام کوں جڳایوس۔ جڳا کے پچھݨ لڳا، من یعصمک منی، میݙے کے تلوار ہے، تہاݙے کے کوئی اسلحہ نہیں، تہاکوں میݙے کے کون بچیسی؟ نبی علیہ السلام فرمائے، اللہ عصمنی منک، میکوں میݙا اللہ بچیسی۔ یعنی اوں مشکل وقت وچ مدد دا جیڑھا تصور ہا، نصرت دا، او کیندے بارے ہا؟ اللہ دے بارے۔ آپ نے تعلیم ݙتی۔ بیمار بندے دی جیڑھے ویلے نبی علیہ السلام بیمار پرسی کرݨ ونڄن ہا، اوکوں وی مدد دی لوڑ ہوندی ہے نا۔ بیمار بندے کوں وی اللہ دی نصرت دی لوڑ ہوندی ہے۔ آپ اوندے کولوں ونڄن ہا، اوندی تیمار داری کرن ہا، پتہ ہے کیا آہدے ہن؟ لا بأس طہور ان شاء اللہ، ان شاء اللہ۔ پریشان نہ تھی، اللہ نے اگر چاہا تے اللہ ضرور شفا ݙیسی، ان شاء اللہ۔ یعنی اللہ ضرور، یعنی اے ذہن تے مائنڈ تے تصور بݨیندے ہن مریض دا کہ تیݙی اے بیماری کوں دور کرݨ تاں تیکوں شفا ݙیوݨ والی طاقت اور اے جیڑھی مدد ہے، اے کیݙوں مل سڳدی ہے؟ اللہ کے۔ اور جیڑھے ویلے جناب صدیق اکبر رضی اللہ عنہ کوں نال رلایا نے تے سفر ہجرت تے ہن تے غار اچ پہنچن تے کافر پچھوں تعاقب اچ ہن۔ کافر پچھوں تعاقب کریندے کریندے اوں غار دے اتوں سر تے آ کھڑن۔ نبی علیہ السلام تلے غار اچ ہن، چھپے ہوئے ہن۔ صدیق اکبر رضی اللہ عنہ وی نال ہن۔ جناب صدیق اکبر آکھݨ لڳے، اللہ دے سوہݨے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ہݨ کیا بݨسی؟ دشمن بالکل اتے آ ڳئے، انہیں دیاں ڳالھیں ساݙے تک آندیاں پئن، انہیں دے ٹرݨ دی جیڑھی آواز ہے، او وی سݨدے پئے ہاسے۔ جے انہیں ایویں غار اچ جھاتی پاتی چا یا تلے لتھے آئے، تاں کیا بݨسی ساݙا؟ نبی علیہ السلام نے انہیں کوں ایہا بات سمجھائی ہے، جیڑھی میں عرض کھڑا کرن۔ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اے صدیق، غم کرݨ دی لوڑ نہیں، پریشان تھیوݨ دی لوڑ نہیں، اللہ ساݙے نال ہے۔ کیا معنی؟ اگر بالفرض اساں پکڑے وی ڳئے، نظر وی آ ڳئے، انہیں دی ساݙے تک اگر مار پئے وی ڳئی، پڄ وی ڳئے ہو، ول وی ایں صورت اچ، ایں مشکل گھڑی اچ ساݙی مدد کون کریسی؟ اللہ پاک۔ مدد جیڑھی ہے، ہر بندے کوں لوڑ ہے۔ ڄٹ آہدا ہوسی، میری فصل دے معاملے اچ مدد تھیوے۔ دکاندار آہدا ہوسی، میری دکان دے مسئلے اچ اللہ میری مدد کرے۔ مدد ہر کہیں کوں لوڑ ہے۔ کوئی صدر ہے، کوئی وزیر ہے، کوئی لیڈر ہے، کوئی وݙے توں وݙا پیسے والا نا، مدد دا محتاج ضرور ہے۔ لیکن اللہ نے، اللہ دے رسول نے، دین نے، قرآن نے ساکوں تہاکوں اے تعلیم ݙتی ہے کہ میاں، اگر تہاکوں مدد دی لوڑ ہووے نا، پہلے کنسپٹ ذہن اچ اے رکھو بھئی مدد کیندے کے منگݨی ہے؟ اللہ کے۔ یا اللہ، توں ساݙی مدد کر۔ ہیں واسطے تاں دعا کرݨ دا ذکر ہے، ہیں واسطے نماز دا ذکر ہے، ہیں واسطے تلاوت دا ذکر ہے۔ بھئی مدد دا پروگرام کیندے کے منگݨے؟ اللہ کے۔ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ عنہ آہدن، جنگ بدر اچ میری حالت بڑی عجیب ہئی۔ 313 ہاسے، اسلحہ وی پورا کائنا تے او 1000 ہن۔ میدان بدر جیڑھا ہے، او تساں شاید ݙٹھا ہووے، عجیب کیفیت ہئی۔ اڄ اتھاں نہیں کھڑیا ونڄ سڳدا، تے اڄ کولوں 1500 سال پہلے دی کیا کیفیت ہوسی؟ گرم علاقہ ہے، بالکل ویران ہے بدر دی جگہ۔ جناب صدیق اکبر آہدن، اساں ہک ݙو ݙینہہ پہلے پہنچ ڳئے ہاسے، خیمے لائن سے، جئیں شئیں ݙٹھن سے، کݙوں کاروائی کرݨی ہے، کیا کرݨے۔ رات دا ستے پئے ہاسے تے اڳلے ݙینہہ لڑائی کرݨی ہے، تے میکوں نندر نہ آوے، بھئی کیا بݨسی؟ بڑا پریشان ہاں میں۔ میں نبی علیہ السلام دے خیمے دو ٹر آیا اور میں نبی پاک دے خیمے دے قریب آیا اور میں آ کے سݨیے نبی علیہ السلام دعا پئے کریندے ہن اور آہدے پئے ہن، اللہ، اے جیڑھی میݙی محنت ہئی، جمع پونجی ہئی، او میں تیݙے سامݨے کھڑی کر ݙتی ہے۔ جے اے ڳل ڳئے، جے اے اڄ مر ڳئے، شہید ہو ڳئے، تے میݙا اللہ، قیامت تک ول تیݙا ناں کہیں نہیں گھنݨا۔ ہݨ توں ہی مدد کر سڳدیں 1000 دے مقابلے اچ 313 دی۔ صدیق اکبر آہدن، نبی سئیں جیڑھے انداز نال دعا منگدے پئے ہن نا، میکوں یقین آ ڳئے سویرے اللہ ساݙی ضرور مدد کریسی۔ یعنی نبی کریم وی، ساݙے نبی پاک نے وی مدد کیندے کے منگی ہے؟ بس میں اے سمجھیندا کھڑاں، ول اڳلی ڳالھ تہاکوں بعد اچ ݙسینداں۔ پہلے ایہا چیز ذہن اچ ہووے، جیڑھے ویلے مشکل وقت آوے، مصیبت آوے، تکلیف آوے، پریشانی آوے، ایں صورت اچ مدد ضرورت ہوندی ہے تے منگݨی کیندے کے؟ اللہ دے علاوہ ٻیا کہیں کے نہیں منگݨی۔ اے بڑی عجیب جئی ٹائٹ صورت حال ہوندی ہے۔ اللہ کوں چھوڑ کے کہیں غیر کے نہیں منگݨی مدد۔ مدد منگݨی ہے تے اللہ کے، جیویں نبی سئیں بدر دے میدان اچ منگی۔ اور جنگ تھئی، جنگ ول بڑے زور دی تھئی۔ 313 وچوں کجھ صحابہ کرام شہید ہوئے، جنہیں دے ناں اڄ وی لکھے کھڑن اتھاں، شہدائے بدر۔ کوئی میرے خیال ہے 14، 15 صحابہ کرام۔ باقی انہیں دے تے چنڳے بھلے مر ڳئے۔ ول او نکل ڳئے۔ ول انہاں دے وݙے وݙے خان نواب جیڑھے انہاں کوں لیڈ کرݨ والے ہن، او مر ڳئے۔ صفاں انہاں دیاں اکھڑ ڳیاں۔ اللہ نے فتح ݙتی۔ ول آپ اوویں ٻیٹھے ہن تھئے، صحابہ کے حال وال گھندے ٻیٹھے ہن، سݨاؤ ول جنگ کیویں تھئی؟ ہر کہیں اپݨا اپݨا تبصرہ ݙیسی۔ ہک صحابی اٹھی کھڑے، آہدے اللہ دے نبی چھڑی ہئی میݙے کے، تلوار کائنا ہئی، چھڑی ہئی۔ جذبے ݙیکھو، چھڑی ہئی میݙے کے۔ میں او چھڑی چا کے جیڑھے ویلے کہیں دو اچھلیندا ہم، بھئی ایکوں ماراں، تے میں اڄاں چھڑی مریندا کائنا ہم، او پہلے مر پوندا۔ ٻئے آکھے، جی ہا سئیں، اے تے میݙے نال وی ایویں تھئے۔ ٻئے آکھے، جی ہا سئیں، میݙے نال ایویں تھئے۔ نبی صلی اللہ علیہ وسلم مسکرا پئے۔ آپ نے فرمایا، 313 تساں وے، رات ساری میں اللہ دی بارگاہ اچ اللہ کے مدد دا سوال کریندا رہ ڳیاں۔ اللہ نے میݙے نال وعدہ کیتا کہ میں 5000 فرشتے اسلحہ سمیت بھیجیساں، میں تہاݙی مدد کریساں۔ اے جیڑھا منظر تساں ݙسیندے پئے ہو نا، اے ساݙی اللہ نے مدد کیتی۔ قرآن وی آہدے، اللہ آہدے، او ویلا یاد کرو جݙاں تساں بدر دے میدان اچ ہاوے، وانتم اذلۃ، تساں کمزور ہاوے، میں تہاݙی مدد کیتی، انی ممدکم، میں تہاݙی مدد کیتی، تساں نہ کر سڳدے ہاوے۔ توڑے صدیق جیہاں ولی، عمر جیہاں ولی، عثمان جیہاں ولی، صحابہ موجود ہن، نبی صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے نواب موجود ہن، لیکن سارے رو کے مدد کیندے کے منگدے پن؟ کیندے کے منگݨی چاہیدی؟ یونس علیہ السلام مچھلی دے پیٹ اچ ڳئے، رب نے مدد کیتی۔ وذا النون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر علیہ فنادی فی الظلمات ان لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ فرمیندے، اگر یونس نبی میݙے کے مدد نہ منگدے، للبث فی بطنہ الی یوم یبعثون، قیامت آلی لوک قبریں وچوں نکلن نا، حضرت یونس نبی مچھلی دے پیٹ وچوں نکلن۔ یعنی قیامت تک مچھی دے پیٹ اچ رہویں نا، جے میݙے کے نہ منگدے مدد۔ نبی تھی کے مشکل وقت اچ مدد اللہ کے منگی سی۔ اساں ہزاراں گھر بݨائے ہوئے ہن، لکھاں اپݨے دیرے بݨائے ہوئے ہن، ساݙے کروڑاں ٻئے وسائل اور وسیلے اسباب ہن جیڑھے ساݙی مدد کرن۔ جیڑھا آسمانیں دا رب ہے، زمین دا رب ہے، کائنات دا رب ہے، مضبوط رب ہے، دنیا کائنات دی مضبوط ترین ہستی ہے رب العالمین، اساں اوندے کے کݙہیں مدد نہیں منگی۔ اللہ آہدے، میں تہاݙی نصرت کریساں۔ تہاݙے ٻچے تہاکوں چاہیدے ہن، تہاکوں برکت چاہیدی ہے، روزی چاہیدی ہے، صحت چاہیدی ہے۔ پہلے تاں اے ذہن بݨاؤ نا بھئی مدد ݙیندا کون ہے؟ اللہ ݙے۔ حضرت یعقوب نبی دی مدد میں کیتی، 40 سال بعد یوسف ولا ݙتم۔ حضرت ابراہیم نبی دی مدد میں کیتی، باغ گلزار بݨا ݙتم۔ حضرت ایوب نبی دی مدد میں کیتی، 18 سال دی بیماری دور کر ݙتم۔ حضرت آدم علیہ السلام دی مدد میں کیتی، 40 سال بعد اوندی معافی قبول کیتم۔ میݙے کے کیوں نوے منگدے؟ میں اللہ ہاں جیڑھا میں مدد کرݨ والا۔ لہذا تہاکوں مدد چاہیدی ہے، تہاݙے واسطے ضروری ہے کہ تساں پہلے مدد کیندے کے منگو؟ اللہ کے منگو۔ اے پہلی ڳالھ۔ اور ݙوجھی ڳالھ، تے اے مدد میں کریساں کیویں؟ منگدے تاں میݙے کے رہسو، ہر منگݨ والے دی وی مدد نہیں کریندا۔ تے مدد میں کیندی کریساں؟ یا اللہ کیندی کریسیں؟ اللہ آہدے، ان تنصروا اللہ ینصرکم، میں اللہ اوندی مدد کریساں جیڑھا میں اللہ دے دین دی مدد کریسی۔ تساں میری مسیت نال تعاون کݙے نہیں کیتا، تساں میرے قرآن نال پیار کݙے نہیں کیتا، تساں میرا حکم کݙے نہیں منیا، میری نماز کݙے نہیں پڑھی، تساں میرے دین دی مدد کݙے نہیں کیتی، میرے دین دا جھنڈا اپݨے گھر تے لاوݨ کݙے گوارا نہیں وے کیتا، میرے دین دے اتے چلݨ دا گوارا نہیں وے کیتا، تے میں تہاݙی مدد کراں بھئی تساں کیڑھے خاندان وچوں ہو، میں کوئی مجبور ہاں؟ اے تاں لے دے ہوندے، ہک ہتھ نال ݙے، ہک ہتھ نال گھن، آ ونڄ ہوندے۔ تساں میرے دین دی مدد کرو آ، میں اللہ تہاݙی مدد کراں۔ تساں کݙہیں میرے دین دی مدد نہیں کیتی، تے میں تہاݙی کیویں مدد کراں بھئی؟ ان تنصروا اللہ ینصرکم، اللہ فرمیندے، جیڑھا تہاݙے وچوں میݙا بݨ ویسی تے میں اوندا بݨ ویساں۔ سوکھا جیہاں جواب ہے۔ من کان للہ کان اللہ لہ، جے چاہندے ہو میں اللہ تہاݙی مدد کراں، میݙے بݨ ونڄو، ول سارے مسئلے حل۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، ݙو صحابی ہن، جیڑھی صحیح بخاری اچ حدیث آندی ہے، اللہ دے نبی دے کٹھے ٻیٹھے رہ ڳئے، دین سکھدے رہ ڳئے، مسئلے سکھدے رہ ڳئن۔ عشاء دی نماز دے بعد ادھی رات the time ہئی، ݙوہیں اٹھین، ٻاہر ونڄݨ لڳن۔ کالی رات ہئی، اندھارا گھپ ہئی، تے ݙوہائیں دے ہتھ اچ سوٹی ہئی، سوٹی چا کے ٹردے ہن۔ اے میرے نبی دی وی سنت ہئی۔ اے مسجد نبوی دے ٻاہر کھڑے ہوئے ہن، پریشان تھئے کھڑن، سوچیندے کھڑن وی کیویں اپݨے گھریں تک پہنچسوں۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، اے اڄاں ایویں سوچیندے کھڑے ہن، ہک صحابی دی سوٹی تے اللہ پاک نے روشنی دا انتظام کر ݙتے۔ مدد کریندے اللہ، اللہ ضرور کریندے۔ اللہ دی قسم ہے، اللہ مدد کریندے۔ مدد منگݨ والے بݨوں۔ ایں نہ بھئی اے وی کریندے، اے وی کریندے، اے وی کریندے تے اللہ وی کریندے۔ ایں نہ، اللہ آہدے ایہو جیہاں ذہن ہووے تے میں مدد نہیں کریندا۔ مدد دا ذہن اے ہووے بھئی اے وی نہیں کر سڳدا، اے وی نہیں کر سڳدا، اے وی نہیں کر سڳدا۔ کر سڳدے تے صرف اللہ۔ اللہ آہدے ایہو جیہاں نعرہ توں مار تے تیݙی وت کنڈ اساں کائنا لڳݨ ݙیسوں، اساں تیݙی مدد کریسوں۔ اے اوں سوٹی دے اتے روشنی ہے، بلب ہے، ٹردے ویندن، ٹردے ویندن۔ اڳوں اینجھی جگہ آ ڳئی ہے، جیڑھی جگہ تے رستے نکھڑنے ہن۔ جیندی سوٹی دے اتے روشنی ہئی، اوندا گھر نیڑے آ ڳئے، تے جیندی سوٹی دے اتے روشنی کائنا ہئی، اوندا گھر پرتے آ ڳئے۔ سڄے کھٻے مڑنا نے، پریشان تھئے کھڑے ہن۔ اے سوٹی چا ونڄے تے میݙے واسطے مسئلہ ہے، میں چا ونڄاں تے ایندے واسطے مسئلہ ہے۔ اے ݙوہیں سوچیندے کھڑے ہن تے اللہ پاک نے ݙوجھے صحابی دی سوٹی تے وی روشنی دا انتظام کر ݙتے۔ من کان للہ کان اللہ لہ۔ اللہ آہدے پہلے میرے دین دی مدد کرو، میرے دین کوں مونڈھا نہیں ݙیوݨا، میرے دین کوں پاݨی نہیں لاوݨا۔ مدد دا کیا مطلب ہے؟ سویر شام روٹی پکا کے میرے دین کوں آن ݙتی کرو۔ مدد دا کیا معنی ہے؟ میرے دین کوں کپڑے پواؤ۔ دین دا کیا مطلب ہے؟ میݙے دین دی مدد دا مطلب ہے کہ میݙا دین تہاکوں جیویں آکھے، بس اوندی منو چا، اے مدد ہے۔ اوندی منو چا، اے مدد ہے۔ اے ٻہوں وݙی مدد ہے۔ اگر تساں میرے دین دی منیسو، میں اللہ تہاݙی منیساں بھائی۔ ڳالھ ختم، معاہدہ کریندے ہیں۔ بے شک میݙے اتے اعتبار کرو، تساں میرے دین دی منیندے ہو، میں اللہ تہاݙی منیندا ہاساں۔ تساں میرے دین دی مدد کریندے ہو، میں اللہ تہاݙی مدد کریندا ہاساں۔ ان تنصروا اللہ ینصرکم، انہیں ݙوہیں صحابیاں دی اللہ نے مدد کر چھوڑی۔ او صحابہ کرام ڳئے ودے ہن نا، دین دی خاطر تے رستے اچ بکھ لڳی ودی ہانے، حدیث اچ آندے تے ڳکݨی چسیندے ودے ہن، پنڈ مک ڳئی، ڳکݨی چسیندے ودے ہن۔ ول اللہ نے کوئی پاݨی وچوں اینجھی مچھی کڈھی، کئی مہینے تک او مچھی کھاندے رہ ڳئے، ول وی مکݨ اچ نہ آئی۔ موجود ہے صحیح حدیثیں اچ کرامت۔ او اللہ دے دین واسطے وقف ہن، اللہ نے انہاں دی مدد کیتی ہے۔ ایہو جیہاں کئی مثالاں ہن۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں اپݨے نبی کریم علیہ السلام کوں وی ایہا تعلیم ݙتی ہئی، اپݨے نبی پاک کوں وی ایہا بات کیتی ہاسے، اے میرے پیغمبر، تساں ساݙے دین دی دعوت ݙتی رکھو، ساݙی توحید سݨائی رکھو، ساݙی بات منی رکھو، جیڑھی اساں تہاݙے وحی کریندے ہیں، وحی دے مطابق اپݨی زندگی بسر کیتی رکھو۔ انہیں مکے آلیاں دے گھریں اچ ونڄ کے میݙے دین دی دعوت ݙیندے رکھو۔ گھاٹا وادھا تہاݙا ساݙے ذمے، مشکل وقت آسی تے تہاݙی مشکل ٹالݨ ساݙے ذمے، تہاکوں مدد دی لوڑ پوسی تے تاں وی ساݙے ذمے۔ اللہ آہدے، واللہ یعصمک من الناس۔ اے میرے نبی، تساں دعوت دین ݙیندے رہو، ٹینشن دی لوڑ نہیں، میں اللہ تہاݙی حفاظت فرمائی رہساں۔ لیکن شرط ہے، تساں گھر نہیں ٻہݨا۔ جادوگر آکھن، شاعر آکھن، ساحر آکھن، مجنون آکھن، تساں گھر نہیں ٻہݨا۔ تہاݙے خبیب کوں شہید کرن، تہاݙے خباب کوں مارن، تہاݙے عمار بن یاسر دے خاندان کوں شہید کرن، تہاݙے بلال کوں گرم ریت تے لٹاون، تہاݙے کانڈ مبارک تے اوجھن رکھن اٹھ دا، تہاݙے ڳل اچ کپڑا پا کے وٹ ݙیون، تہاکوں ہجرت تے مجبور کرن، بلغ، میݙا کم کیتی رکھائے۔ رہی اے ڳالھ جو کلہے ہو، میں تہاݙے نال ہاں۔ رہی اے ڳالھ تہاݙی مدد کون کریسی؟ میں مدد تہاݙی کریساں، تہاݙی حفاظت میں کریساں، تہاݙی مدد میں کریساں۔ کتھائیں تہاکوں کلہا نہ تھیوݨ ݙیساں۔ اے ساݙے واسطے دلائل ہن سارے۔ اوئے میاں سارے جیڑھی قوم دے ہو نا، وݙے ہو، چھوٹے ہو، اپݨی دنیا داری وی بھگتاؤ، لیکن نال نال اللہ دے دین دی خدمت وی کرو۔ اوندے بدلے چ اللہ تہاݙی مدد وی کریسی، اللہ تہاݙی حفاظت وی کریسی۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے نبی، پچاؤ دعوت، کتھاں ونڄاں؟ او فلانی پہاڑی تے چڑھ ونڄو۔ نبی کریم علیہ السلام پہاڑی تے چڑھ ڳئے نا، تے یا صباحا دی آواز لائی نے، سارے مکے والے کٹھے تھی ڳئے نا۔ جیڑھے ویلے کوئی اوکھا وقت آوے ہا مکے آلیاں تے، ہک جا ہوندی ہئی اچی تے ٹٻے آلی، اوں جا تے ونڄ پڄ ویندے ہن تے یا صباحا دی آواز لیندے ہن تے سارا مکہ کٹھا تھی ویندا ہئی۔ نبی کریم علیہ السلام نے یا صباحا دی آواز لائی، مکے آلے سمجھے جو مدد دی ضرورت ہے، سارے بھڄدے آئن، کوئی تلوار چاتی ودا ہئی، کوئی تیر چاتی ودا ہئی، کوئی چھڑیاں چاتی ودا ہئی، جیویں اتھوں دا رواج ہئی۔ سارے آ ڳئن۔ اللہ دے نبی پہاڑی تے چڑھیے کھڑے ہن، آکھݨ لڳن، جی عبداللہ دا پترا، کیا آہدیں، تیݙے اتے کیڑھی مشکل ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، کوئی مشکل نہیں۔ تے سݙیا کیوں ہئی؟ آواز کیوں ݙتی؟ آواز ݙتی ہم، کم ہے تہاݙے نال۔ عجیب کم ہے بھئی، گھریں آ ونڄے ہا۔ کٹھ کیتا ہئی جو تیکوں مدد دی جیویں لوڑ ہووے، تے کم ہے۔ کیا آہدیں؟ نبی سئیں فرمایا، پہلے اے ݙسو، کݙاہیں میݙی زبان توں کوڑ سݨیے وے؟ انہاں کہیا، کائے نہ۔ اچھا، ول میں تہاکوں آہداں، اے بیت اللہ دے وچ جیڑھے بت رکھی کھڑے ہو، تے انہیں دے اڳوں اپݨے نذرانے پیش کریندے ہو، انہیں کولوں بیماریاں دی شفا منگدے ہو، اولاداں منگدے ہو، انہیں کوں چھوڑ ݙیو، میݙے کلھے اللہ کے مدد منگی کرو۔ اللہ وحدہ لا شریک ہے، کلھے اللہ کوں سجدے کیتے کرو، مہربانی کرو۔ بس ایہا دعوت ݙیوݨی ہئی۔ سکا چاچا ابو لہب مجمع دے وچ کھڑا ہویا ہئی، مکے دا سردار ہئی، ہتھ کھڑا کر کے آہدے، وے بھتریجا، شالا ہتھ ترٹ پووی، ہیں واسطے جمع کیتا ہاوی۔ اتھاں مدد دی لوڑ ہئی، اتھاں حفاظت دی لوڑ ہئی، اتھاں ݙیکھݨا ہا بھئی اللہ اپݨے نبی کوں کلھا تاں نہیں چھڑیندا۔ اللہ آہدے، تساں میݙے دین تے چلو، میں تہاکوں کلھا نہ چھڑیساں۔ مثالاں ݙتن ولا اللہ نے۔ تساں میݙے دین تے ہووو، میں تہاکوں انشاءاللہ کلھا نہ چھڑیساں، مدد کریساں تہاݙی۔ ہݨ نبی سئیں کلھے ہن، کوئی کائے نہیں۔ اللہ دا آکھݨ من کے اللہ دے دین دی دعوت ݙیندے کھڑن، ہݨ مدد دی لوڑ ہے۔ سکا چاچا گھر دا مخالف تھیا کھڑے، سکا چاچا۔ او بھتریجا، ہتھ ترٹی، نعوذ باللہ، تبا لک یا محمد، الہذا جمعتنا۔ میرے نبی سئیں چپ کر ڳئے، بھئی ہݨ کیا آکھوں، چاچا ہے، بزرگ ہے، احترام وی کریندے ہن۔ سارے وت الاوݨ پئے ڳئے جیلے سردار الائے، کئی خوشامدی وی ہن، ٹھیک آہدا پئے سئیں، اے کوئی ڳالھ ہے بھلا، ایویں آکھیندے؟ میرے نبی سئیں مونجھے تھئے، پریشان تھئے۔ اللہ کریم نے فرمایا، میرا وعدہ ہے تہاݙے نال، سارے نال وعدہ ہے، جیڑھا میرے دین دے اتے چلݨ دی کوشش کرے، میں اللہ اوندی آپ مدد کرینداں۔ جیڑھے چاچے نے تہاݙے بارے اے جملے الائن کہ تہاݙا ہتھ ترٹے، ساݙا جواب سݨو تے تہاݙی حفاظت دا پیغام سݨو۔ اساں پوری سورت نازل پئے کریندے ہیں، کائنات آلیاں کوں ݙسیندے پئے ہیں، جیڑھا کہیں ساݙے دی گستاخی کریسی، اساں تباہ و برباد کر ݙیندے ہیں۔ اللہ نے فرمایا، ابو لہب کوں آکھو، اے آپ وی تباہ تھی ڳئے، ایندی گھر والی وی تباہ تھی ڳئی ہے، ایندا مال وی تباہ تھی ڳئے، تے ایندا ٹبر وی تباہ تھی ڳئے۔ یا اللہ، اے جیݙی وݙی کاوڑ، اللہ آہدے جیڑھا بندہ ساݙے دین تے چلدا ودا ہووے، ساݙا وعدہ ہے اساں اوندی مدد وی کریندے ہیں تے اساں اوندی حفاظت وی کریندے ہیں۔ تبت یدا ابی لہب و تب۔ سورۃ لہب پڑھ کے ݙیکھو، اللہ مدد کیتی کہ نہ کیتی محبوب دی؟ کلھا نہیں چھوڑیا۔ جیڑھا اللہ دے دین تے چلے، اللہ اوکوں کلھا نہیں چھوڑدا۔ روزی روٹی دی لوڑ ہووے، اللہ مدد کریندے۔ صحت دی ضرورت ہووے، اللہ مدد کریندے۔ دشمنیں دے مقابلے چ کلھا کتھائیں پھس ونڄے تے اللہ سوہݨا آپ حفاظت کریندے۔ اللہ آہدے، لیکن شرط ہے کہ تساں پورے پورے میرے دین تے چلدے رہو، ول میں اللہ تہاݙی مدد تے چلدا رہساں۔ ہر کہیں کوں مدد دی لوڑ ہے، ہر کوئی آہدے اللہ میݙی حفاظت کرے، بھئی توں چوکھی حفاظت کیتی ودیں؟ جیڑھا پنج نمازاں چھوڑی ودے، اے اللہ دے دین دی حفاظت کیتی ودے؟ حفاظت تاں نماز پڑھݨ ہئی، حفاظت تاں قرآن پڑھݨ ہئی، حفاظت تے اللہ دا آکھݨ منݨ ہئی، حفاظت تے سچ ٻولݨ ہئی، او اساں کیتا نہیں۔ تے ہݨ آہدے ہیں اللہ ساݙی مدد کیوں نہیں کیتی؟ اللہ فرمیندے، اساں اپݨے نبی دے نال کھڑے رہ ڳئے تے اساں وت اوکوں کنڈ نہیں کیتی تے اساں وت کلھا ہی نہیں چھوڑیا۔ اساں کہ اساں تیری مدد کریسوں، لیکن ڳالھ ایہا ہے جو ہک واری تساں کوشش کرو، اساں انشاءاللہ تہاݙی مدد کریسوں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، ہݨ نبی سئیں اݙو آ ڳئن، آ ڳئن، ہݨ ہک ہک جا تے آہدے ودن، پہلے کٹھا کر کے آکھے نے، ہݨ گھریں آہدے ودن، او لوگو، میں اللہ دا نبی بݨ کے آیاں، تے کیا کرو؟ اللہ دی توحید منو۔ جتھاں ونڄن آکھن۔ جیڑھے ویلے مکے دے کافریں ݙٹھے نبی ودھدا ویندے، اللہ دے دین تے اللہ دی توحید سݨیندا ویندے، تے اے کافر آکھݨ لڳ ڳئن۔ اللہ قرآن اچ آہدے، کافر پئے آہدے ہن، وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا۔ او دنیا کائنات والیو، اے رسول نہیں ہو سڳدا۔ رسول ہووے ہا تے کہیں وݙے خاندان وچوں آوے ہا تے نوابیں وچوں آوے ہا۔ رسول ہووے ہا تے کوئی نور تے فرشتیں وچوں آوے ہا۔ اے کیویں رسول ہو سڳدے؟ اللہ آہدے، میرا نبی میرے دین دی دعوت ودا ݙیندا ہئی تے کافر آہدے ودے ہن، رسول نہیں ہو سڳدا۔ وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا۔ اللہ ول کیا تھیا؟ اللہ آہدے، ایں جا تے میرے نبی کوں میری مدد دی لوڑ ہئی۔ میرے نبی مونجھے تھئے ٻیٹھے ہن تے پریشان تھئے ٻیٹھے ہن کہ کافر زور ودے لیندن۔ اساں جبریل کوں روانہ کر کے قرآن نازل کیتا تاں اساں اپݨے نبی دی حفاظت وی فرمائی تے مدد وی فرما چھوڑی۔ اپݨے کوں کلہا کائنسے تھیوݨ ݙیندے، اپݨے کوں کائنسے رلݨ ݙیندے۔ رات دا چوری چھپی اٹھی کے اللہ دے سامݨے سجدے کرݨ والا بندہ کیویں رسوا تھی سڳدے؟ عقل نہیں مندا۔ اذانیں دے سݙ تے اپݨے گھا پٹھے چھوڑ کے مسیت توں بھڄ کے ونڄݨ والا کیویں شرمندہ تھی سڳدے؟ اے ساݙا عقل نہیں مندا۔ جیڑھا روز سویرے قرآن پاک دی تلاوت کرے تے آکھے، یار میکوں، نہ، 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 اے نہیں۔ اے بالکل، اے ایسی ڳالھ ہے جیڑھی عقل ہی نہیں مندا۔ اللہ آہدے، میں مدد کرینداں۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے تساں میرے دین دی مدد کرو۔ جیڑھے ویلے تساں چوکھا کہیں کوں توحید سکھائی وے، مارکیٹ آلیاں کوں، ہمسائیں کوں، کہیں رشتہ داریں کوں، ݙردے ہو تساں تاں مصیبتاں، تساں تاں آہدے ہو کم چلیا پئے، انہاں دے گاہک مردن، دکانداری والی ڳالھ ہے۔ تساں تاں آہدے ہو علاقہ ہے وے میاں، کہیں کوں کیا آکھݨا ہے؟ تساں کݙیں اللہ دی توحید کہیں کوں سمجھائی ہے؟ تساں کݙیں میرے نبی پاک دا دین کہیں کوں سمجھائے؟ کہیں وے سمجھایا نا؟ تے تہاݙے ٹکر اچ برکت کیوں پاواں بھائی؟ تہاݙی روزی روٹی اچ برکت کیوں پاواں؟ تہاݙی دعا کیویں قبول کراں؟ تہاݙی مدد کیویں کراں؟ تساں میرے اللہ دے دین دی مدد کرو ہا، میں تہاݙی مدد کراں ہا اور کر کے ݙکھائی ہم، جیویں اپݨے نبی دی مدد کیتی ہم۔ سارے آہدے ودے ہن، تساں رسول نیوے، چٹا انکار۔ ہݨ صاحب ذرا جیلے کوئی بندہ انکار کرے، اتھاں حمایت دی لوڑ ہوندی ہے، بھئی کوئی آکھݨ والا ہی ہووے بھئی توں نبی ہیں، ایویں نا؟ نبی کریم علیہ السلام فرمیندن، اللہ پاک نے قرآن نازل کر ݙتا، سورت دا ناں سورہ یاسین ہے۔ اللہ نے مدد فرمائی تے اللہ نے فرمایا، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اے میرے نبی، تیکوں کہیں جا تے اساں کلہا کائنی تھیوݨ ݙیوݨا۔ ہݨ اے مکے دے سارے کافر رل کے آہدے ودن، پہلے کلہا ابو لہب ہا، اساں سورت نازل کر کے تیݙی مدد کر چھوڑی ہئی۔ ہݨ سارے کافر رل کے آہدے ودن، اساں ول وی مدد پئے کریندے ہیں۔ انک لمن المرسلین۔ آ مکے دے کافرو، تساں منو نہ منو، عرشاں والا رب اعلان کریندے، اے میݙا صرف رسول نہیں بلکہ سارے رسولیں دا وی سردار ہے۔ وٹپ تھئی کہ نہ تھئی؟ حوصلہ ملیا کہ نہ ملیا؟ جتھاں کلہا تھیوے ہا، کون مدد کریندا؟ اللہ آہدے وت ݙیکھ گھنو، تساں ہی سوچو ذرا ایندے اتے غور کرو، تساں کݙاہیں ساݙی ڳالھ کرو، وت ݙیکھو اساں تہاݙی ڳالھ آسماناں تے کریسوں۔ تساں ساݙی ڳالھ کرو ہاں ذرا۔ تہاکوں بسم اللہ دا پتہ کائنی، ودے ہو میݙے کنے مدد منگدے۔ تساں کوں اے پتہ کائنی قرآن دے کتی سپارے ہن تاں کتی سورتاں ہن۔ تہاکوں پاکی پلیتی دا پتہ کائنی۔ سارا ݙینہہ نشے اچ دھت ہوندے ہو تساں۔ نمازاں تساں کݙے نہیں پڑھیاں، سجھ ابھرے کوں تساں اٹھدے ہو۔ نشے کر کر کے تساں اپݨے پھیپھڑے تباہ کیتے ہوئے ہن، تے میݙے کنے کیڑھی ٻوتھی نال مدد ودے منگدے ہو؟ میݙا بابا اصول ہے، قرآن گواہی ݙیندے، میں اپݨے اوں بندے دی مدد کرینداں جیڑھا بندہ ساݙے دین دی مدد کرے، جیڑھا ساݙا ہے، اساں اوندی مدد کریندے ہیں۔ اچھا، دنیا دا رواج وی ایویں ہے، ساݙی خوشی غمی اچ اوہو ہوسی جیندی خوشی غمی اچ اساں ویسوں، جیندی خوشی غمی اچ اساں نہیں ویندے، او نہیں آندا، بھاویں ہمسایہ کیوں نہ ہووے۔ اللہ آہدے میں تہاݙی مدد اوں ویلے کریساں جیلے تساں مسیتاں بھر ݙیسو، جیلے روز تہاݙی حویلی چوں قرآن دیاں اچیاں آوازاں آسن، جیلے تساں سچ تے کھڑے ہوسو، میرے نبی دی تعلیم تے کھڑے ہوسو، ول میں اللہ تہاݙے مسئلے حل کر ݙیساں۔ اللہ آہدے جتھاں وی میرے نبی پاک کوں میݙی لوڑ پندی ہئی، میں مدد کریندا ہمی، میں امداد کریندا ہمی۔ جتھاں وی مسئلہ بݨیا، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی اللہ مدد کر ݙیویا، جݙاں جیڑھا مسئلہ بݨیا۔ نبی کریم علیہ السلام دا بیٹا ہتھیں تے، جیندا ناں جناب ابراہیم ہے، اللہ پاک نے میرے محبوب کوں چار بیٹیاں ݙتیاں ہن تے ترائے بیٹے ݙتے ہن۔ ترائے بیٹے بچپن وچ فوت ہو ڳئے ہن تے چار بیٹیاں دی نبی کریم نے پرورش کیتی ہئی۔ ولا آپ نے پال پوس کیتا ہئی، وت آپ نے شادیاں کر ݙتیاں ہن۔ وݙی بیٹی دا ناں ہے سیدہ زینب، ݙوجھی بیٹی دا ناں ہے سیدہ رقیہ، تریجھی بیٹی دا ناں ہے سیدہ ام کلثوم، چوتھی بیٹی دا ناں ہے سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہن اجمعین۔ نبی کریم علیہ السلام دا آخری بیٹا ہئی، جیندا ناں ابراہیم ہئی۔ ماریہ قبطیہ دے بطن دے وچوں اللہ نے پیدا کیتا۔ میرے نبی سئیں اپݨے ہتھیں تے چاتی کھڑے ہن۔ جناب ابراہیم دی روح نکل ڳئی ہے۔ اللہ دے نبی دے اکھاں وچوں آنسو ہن، لیکن زبان آپ دی خاموش ہئی۔ میرے نبی کریم فرمیندے کھڑے ہن، إنا بفراقك لمحزونون يا إبراهيم۔ اوئے میرا پترا، تیݙی جدائیگی نال غم وچ ضرور ہاں، لیکن میں اللہ دی ونڈ تے راضی ہاں۔ جیڑھے ویلے بیٹا فوت ہو ڳئے، امام کائنات نے آپ اپݨے ہتھیں نال اپݨے ٻال کوں غسل ݙتا۔ میرے نبی کریم نے قبر بݨا کے دفن کر ݙتا۔ اللہ دے نبی ٻاہر کائنا پئے ویندے ہن، پتر دی وفات دی پریشانی ہے جیڑھی ہئی۔ اللہ دے نبی ملدے کہیں کوں نہیں پئے، اپݨے گھر وچ ٻیٹھے ہوئے ہن۔ سکی چاچی ہے جیندا ناں ام جمیل ارویٰ ہئی، جیڑھی ابو لہب دی گھر والی ہئی، آ ڳئی ہے تے ݙٹھے سی کلہا ٻیٹھا ہویا ہے بھتریجا۔ دروازہ کھڑکا کے آہدی ہے، اوئے محمد صلی اللہ علیہ وسلم، اڄ دے بعد تیݙا ناں مٹ ڳئے، اڄ دے بعد کلہا تھی ڳئیں۔ ہمیشہ پیو دا ناں پتریں دے ناں تے زندہ رہندے۔ جݙاں تیݙا پتر ہی نہیں رہیا، تیݙا ناں کئیں گھنݨے؟ اڄ دے بعد کلہا تھی ڳئیں، رل ڳئیں وے محمد صلی اللہ علیہ وسلم۔ کتھاں ہے تیݙا اللہ جیڑھا تیݙے پتر کوں وی نہیں بچا سڳیا؟ تے تیکوں ݙتا کیا ہے جو ساݙے مقابلے چ آ کے اپݨے اللہ دی توحید ودا سݨیندیں؟ چاچی طعنے مار کے مڑی اے، نبی کریم زار و قطار رووݨ لڳ ڳئے۔ اللہ فرمیندے، اے اینجھی جا ای جیڑھی جا تے میرے نبی کوں مدد دی لوڑ ہئی۔ اساں آکھے، او جبریل، کروں پورا وعدہ اپݨا، جیڑھا ساݙا کم کرے، وت اساں آپ اوندی کنڈ تھپیندے ہیں۔ ݙٹھئی کلھیں سویل دا ساݙا سوہݨا روندا ٻیٹھے، کوئی نیڑے کائنی، اساں ہی مدد کرݨی۔ مونجھا نہ تھیوے، مونجھا ہی نسے تھیوݨ وے، جیڑھا ساݙی منے۔ تساں کہیں ایم این اے نال کھڑ تھیوو، اوندا پہلا اعلان ایہو ہوسی تہاݙے جلسے تے کہ میاں اساں انشاءاللہ تیرے نال کھڑے ہوسوں، کلہا کائنا تھیوݨ ݙیسوں۔ اگرچہ وعدے کوڑے ہوندن تقریباً۔ ایم پی اے آکھسی میں تہاݙے نال کھڑاں۔ اللہ آہدے اوئے ایم پی اے تے اعتبار کر کے مہراں مار آندے ہو، ایم این اے تے اعتبار کر کے مہراں مار آندے ہو، میݙے قرآن تے اعتبار نہیں وے کریندے۔ میں جو تہاکوں آہداں، میں تہاݙی مدد کریساں۔ اوئے کملیو، میں اللہ تہاݙی مدد کریساں، میں تہاݙے مونڈھے نہ لڳݨ ݙیساں۔ اولاد لوڑ ہوسی تہاکوں میں ݙیساں، روزی تہاکوں ضرورت ہوسی میں ݙیساں، شفا ضرورت ہوسی میں ݙیساں۔ میں تہاکوں علاقے اچ شرمندہ نہ تھیوݨ ݙیساں، نک تہاݙی نہ کپیجݨ ݙیساں۔ شرط ہے میݙے دین کوں اپݨے سینے نال لاؤ، میݙے دین کوں نہ رولو۔ تساں میݙے دین تے ظلم کریندے ہو، میں اللہ تہاݙی مدد بند کر ݙینداں۔ میں تہاݙی مدد تاں کریساں جݙاں تساں میݙے رب دے دین دی مدد کریسو۔ میݙے نبی کلہے تھئے ٻیٹھے ہن۔ چاچی طعنہ مار کے ڳئی ہے۔ اے طعنے جݙاں ہی مریندن، اپݨے مریندن۔ ٹینشن نہ گھدی کر۔ غیر طعنہ کݙاہیں نہ مریسی۔ غیر طعنہ کݙاہیں نہ مریسی۔ طعنہ جݙاں ہی مریسی، اپݨا مریسی۔ اپݨے کرے صلاحیت نہیں پچدی، غیر تاں منی ودا ہوندے۔ اللہ دے اساں ݙٹھے ساݙا نبی کجھ چوکھا ہی پریشان تھی ڳیا ہا، روندا پیا طعنے سݨ کے، تو چپ ہی نہیں سی کیتی۔ تے اساں آکھیا، جبریل! جی رب جلیل۔ کر ہݨ ونڄ پچاوا پیغام، مدد کریندے پئے اپݨے نبی دی۔ میرے نبی کریم علیہ السلام مونجھے ہن۔ حضرت جبریل نے آ کے میرے نبی کریم دی نبوت کوں دستک ݙتی۔ اللہ دے نبی دے متھے تے پسینہ آ ویندا ہئی۔ جیڑھے ویلے جبریل قرآن چا کے آویا، جی جبریل، کیا مسئلہ ہے؟ اللہ دے نبی، اللہ کریم نے بھیجے۔ کیا آہدے اللہ کریم؟ اللہ کریم فرمیندے، میرے نبی، چاچی دے طعنے سݨ کے مونجھے تھیندے پئے ہو، ذرا ساݙی وی سݨو۔ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ اے میرا نبی، تساں چاچی دے اڳوں چپ نہ کرݨی ہئی، آکھ ݙیو کہ اللہ نے میرا پتر گھن گھدے تے بدلے وچ حوض کوثر دا وی مالک بݨا ݙتے سی۔ اے میرے نبی، اساں تہاݙا پتر فوت کیتے سے، لیکن قیامت والے ݙینہہ سفارش دا حق تہاݙی جھولی اچ پا چھوڑے سے۔ تہاݙا پتر گھدے سے، پورے نبیاں دی امامت دا تاج تہاݙے سر تے پوا چھوڑے سے۔ اساں تہاݙے کے پتر گھدے سے، ساری کائنات دا سردار بݨائے سے۔ اساں تہاݙے کے پتر گھدے سے، آسماناں دا معراج کروائے سے۔ اساں تہاݙے کے پتر گھدے سے، ساری کائنات کے زیادہ سوہݨا بݨائے سے۔ اساں تہاݙے کے پتر گھدے سے، ساری کائنات کے سیاݨا بݨائے سے۔ إنا أعطيناك الكوثر۔ اے میرے نبی، مونجھے تھیوݨ دی لوڑ نہیں۔ ہݨ تہاݙی اے پریشانی کیڑھے ویلے مکسی؟ تساں کیا کرو؟ فصل لربك وانحر۔ جیڑھے ویلے مونجھے تھیوو، نمازاں پڑھی رکھو میں اللہ واسطے، قربانی وی کیتی رکھو میں اللہ واسطے، ساری زندگی میں اللہ دے ناں دی گزاری رکھو، میں اللہ تہاݙی مدد فرمائی رہساں۔ کیڑھی مدد کریساں؟ إن شانئك هو الأبتر۔ مدد اے ہوسی کہ تہاݙے دشمن کوں تباہ کر ݙیسی، تہاݙے دشمن دا ناں مٹا ݙیسی، تہاݙا ناں بلند رہسی، تہاݙے دشمن دا ناں مٹا۔ اڄ کہیں سݨے وے کہیں ناں رکھیا ہووے اپݨے پتر دا ابو لہب، مٹ ڳیا نا؟ کݙاہیں کہیں اپݨے ٻال دا ناں ابو جہل رکھیا ہووے، کݙاہیں کہیں اپݨے ٻال دا ناں عتبہ شیبہ رکھیا ہووے، رل ڳئے نا سارے۔ إن شانئك هو الأبتر۔ اے رلیے کیوں ہن؟ اللہ نے رولیے۔ کیوں رولیے؟ کیونکہ اللہ دا نبی اللہ دے دین دی خدمت کریندا ہا، اللہ نے نبی دی حفاظت وی فرمائی تے اللہ نے اپݨے محبوب دی مدد وی فرمائی۔ جݙاں جیڑھے ویلے تہاکوں مدد دی لوڑ ہے، اللہ آہدے میں حاضر ہاں، او میاں، میݙی مدد تہاݙے نال ہے، لیکن شرط ہے تہاکوں ݙیکھساں، تہاݙے وچوں میرے نال تعلق کیندا قریبی ہے۔ اے موبائل میرے سامݨے، میرے ݙیکھو موبائل، ایندی واٹس ایپ کھولو، ایندے ڈائل نمبر کھولو، پہلے پہلے کھولو جو سہی، اوں بندے the number آسی جیندے نال رابطہ زیادہ ہوسی۔ واٹس ایپ وی پہلے پہلے ہوندی کھڑی ہوسی جیندے نال رابطہ تازہ جیندے نال تھیا پیا ہوسی تے جیندے نال زیادہ ہوسی۔ تے جیندے نال رابطہ نہ ہووے، اوندا نمبر ڳول، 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 او آخر اچ کتھیں ڳیا پیا ہوندے۔ ایویں ہی کائنا؟ موبائل دی وی اگر کہیں نال ہیلو ہیلو نہ ہووے تے او موبائل ہی اوکوں بھلا ٻاہندے، گم تھی ویندے او بندہ، ڳولݨا پوندے۔ تے اللہ آہدے جیڑھا ساکوں یاد کیتی رکھسی فرنٹ تے، اساں وی اوکوں فرنٹ تے رکھسوں، جیڑھا ساکوں بھلائی رکھسی، اساں وی اوکوں بھلائی رکھسوں۔ اے تاں تہاݙا موبائل ہی تہاکوں ڳالھ سمجھیندا پئے۔ ساݙے نال رابطہ کر۔ فجر نماز کئیں پڑھی ہے؟ کوئی پتہ کائنی۔ اڄ جمعہ ہا، نبی پاک تے درود دا تحفہ کئیں بھیجے؟ کوئی پتہ نہیں۔ سورۃ کہف کئیں پڑھی ہے؟ کوئی پتہ کائنی۔ کون ہے جیڑھا سگریٹ، حقے، تماخوں، بیڑے، نسوار نال نفرت کریندا ہووے کہ ساݙے نبی نفرت کریندے ہن؟ کوئی کائنی۔ اساں تے ایکوں کݙہیں حرام سمجھا ہی نہیں، اساں ایکوں کݙہیں نشہ سمجھا ہی نہیں۔ کیڑھا ہے جیڑھا غیبت کوں حرام سمجھے؟ کیڑھا ہے جیڑھا چغلی کوں حرام سمجھے؟ کیڑھا ہے جیڑھا کہیں دے اتے الزام لاوݨ کوں حرام سمجھے؟ الزام کوں ہاضمہ سمجھدے ہیں، کہیں تے تبصرے کرݨ کوں ہاضمہ سمجھدے ہیں۔ نماز اساں نہیں پڑھنی، قرآن اساں کݙہیں نہیں پڑھیا، مسیت دا ساکوں پتہ کائنی۔ جیڑھا مسیت اچ آ کے اے آکھے نا، میکوں پتہ نہیں پکھے دا بٹن کتھاں ہے، میاں بٹن چلا چھوڑا ہے، سمجھا ہووے بڑے عرصے دے بعد آیا کھڑے۔ جیڑھا روز آوے، اوکوں بٹن دا پتہ ہوندا۔ اے سمجھو، اے ایویں مہمان ہے، مسافر ہے شودا، ایکوں مسیت دا کوئی پتہ کائنی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جیلے معراج تے ڳئے، مسجد اقصیٰ ڳئے، واپس آئے، ابو جہل نہ پیا منیندا۔ ابو جہل آکھے، تساں کائنی وے ڳئے۔ اچھا، اگر ڳئے ہاوے تاں ول اے ݙسو تے اوندی چھت کیہو جئی ہئی؟ مسجد اقصیٰ دیاں کھڑکیاں چوکھیاں ہن، دروازے چوکھے ہن؟ نبی سئیں فرمیندن، میں ہک واری تاں ایویں سہم ڳیاں، چپ کر ڳیاں جو میکوں تے جبریل گھدی ودا، میں تاں چھت ݙٹھی کائنا ہئی، میں تاں کھڑکیاں دروازے ڳݨے ہی کائنا ہن، وی ہݨ کیا بݨسی؟ میکوں تے جبریل ڳئے، گھدی ڳئے، ونڄ کے مصلے تے کھڑا کر ݙتس تاں میں امامت کرائی ہے۔ اللہ دے نبی آہدن، میں ایں سوچ اچ ہم جو کیا بݨسی۔ بس ایویں تھئے جو سامݨے پورے مسجد اقصیٰ دی تصویر آ ڳئی ہے۔ میݙے اللہ نے جبریل کوں میݙے نال کھڑا ݙتے۔ جبریل آکھے، سوہݨا، جیڑھی شے پچھدے ونڄن، ݙیکھ ݙیکھ کے ݙسیندے ونڄو۔ اللہ دا وعدہ سچا ہویا، جیڑھا ساݙا دین ݙسے، اساں اوکوں لحظے واسطے وی مونجھا نسے تھیوݨ ݙیندے۔ اساں مسجد اقصیٰ دیاں اوں دور اچ تصویراں بھیڄ ݙیندے ہیں، جیڑھے دور اچ تصویراں، میڈیا دا دور ہی نہ ہا، ممکن ہی کائنا ہن۔ اللہ آہدے اساں وت لحظے دی پریشانی نہیں تھیوݨ ݙتی، اپݨے نبی دے اڳوں فوٹو کر کے پریشانی وی دور کر ݙتی سے، حفاظت وی کر ݙتی سے تے مدد وی فرما ݙتی سے۔ تھئی کہ نہ تھئی؟ او آکھن شتیر کتی ہن؟ اتی۔ او آکھن کھڑکیاں، نبی سئیں ݙیکھن آکھن اتی۔ دروازے، نبی سئیں ݙیکھن آکھن اتی۔ اللہ آہدے ہݨ سݨا۔ میݙے نبی آہدن، اللہ میں راضی ہاں، چس آ ڳئی ہے، اساں جݙاں دا تیݙے دین دا جھنڈا چاتے، تیں ساݙی حفاظت دا حق ادا کر ݙتے۔ اے ہے اصل۔ کیڑھے منہ نال کھیر اچ پاݨی ٹھوکی پئے ہیں، ماشاءاللہ۔ خیانت ساݙے اچ اتنا ہے، ناپ تول اچ کمی ساݙے اچ ہے۔ سوجی وکدی پئی ہے جیڑھی، او تہاکوں پتہ ہے، چینی جیڑھی وکدی پئی ہے، او ساکوں پتہ ہے، ساݙے دکاناں تے جیڑھے سامان لاتھے ہن، او ساکوں پتہ ہے۔ ہیں؟ جیندا جتھاں داہ لڳدا پئے کماوݨ دے چکر اچ۔ تے ولا ناراض ہی ہیں، یار مولوی صاحبا، بس دعا کر، اللہ حکمران چنڳے ݙیوے۔ اے جیویں دھوتا پوتا ہووے گناہیں کے، جندو شاہ دے ٹٻر اچ ہووے جیویں۔ ہݨ قصور سارا حکمرانیں دا تھی ڳئے۔ تہاکوں کہیں حکمران تاں نہیں آکھیا نا ترکڑی دے تلے شاہ رگ دا وٹا ٻدھ سٹو۔ تہاکوں حکمران تاں نہیں آکھیا نا جیڑھی موئی ہوئی مرغی تہاݙے کھاتے چ آئی ہے، اوکوں ہی بݨا جوڑ کے ٹنگ کھڑاؤ، بھئی وک ویسی۔ اے ہݨ تہاکوں کہیں صدر وزیر تاں نہیں آکھیا بھئی اپݨی بھیݨ دا حق کھا ونڄو۔ آپت اچ ہر شے ونڈینے چا۔ او جیویں آکھیجے انہیں دی اماں کوں ڄائی کائنا ہووے۔ ول آہدن مولوی صاحب بابا دعا کر، اللہ ݙکھ ٹالے۔ ہاں، ٹلدے پن ݙکھ۔ تساں اللہ دے دین دی مدد کیتی ہے جو اڄ اللہ تعالیٰ تہاݙی مدد کرے اور اللہ برکت پاوے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، دنیا کائنات والیو، ذرا تساں آؤ، تھوڑا جیہاں ساݙے دین دی خدمت کرو، اساں تہاݙی حفاظت کر چھوڑیسوں۔ میرے نبی کریم علیہ السلام اپݨے حجرے چ ہن تے مکے دے کافریں صلاح کیتی ہئی، قتل کر ݙیندے ہیں یا قید کر گھندے ہیں۔ میرے نبی دے حجرے دے سامݨے آ کے کھڑ ڳئن، تلواراں چاتی کھڑے ہن۔ اللہ دے نبی ٻاہر آسن تے اساں قتل کر ݙیسوں۔ میرے نبی کریم ایویں ستے پئے ہن، آپ نے اپݨے بستر تے حضرت علی پاک کوں سما ݙتے۔ علی، مکے آلیاں جا امانتاں میݙے ذمے ہن، سویرے اٹھی کے ایہے امانتاں ݙتی آویں تے مدینے آویں پیا، میں تیݙا انتظار کریساں۔ اچھا وے ڳالھ سݨو ہاں میرے بزرگو، قربان نہ تھیواں میں ایجھے نبی تے، جیڑھے نبی کوں جیڑھے دشمن مکے وچوں کڈھدے پئے ہن تے مارݨ تے تلیے کھڑے ہن، جیڑھے ہتھ تلواراں چا کے کوہݨ آلے ہن نا، انہیں دیاں امانتاں میرے نبی کے ہن۔ آکھ سڳدا ہا بھئی اے ایں ݙا دے ہن جو میں انہیں دیاں امانتاں ݙیواں۔ آکھ سڳدے ہن اے امانتیں دے ݙا دے ہن۔ میرے نبی فرمایا، علی، میں دیانت دار ہاں، اڄ تک میں خیانت نہیں کیتی، توڑے میکوں مارݨ دے چکر اچ ہن۔ اے امانتاں ہی نہیں، اے امانتاں ݙتیاں ویں۔ اللہ، میں امانتاں ݙے ݙتن۔ ہݨ کیا؟ فرمایا، علی کوں اپݨے بستر تے سماؤ، چادر پوا چھوڑو۔ اے وی تھی ڳئے۔ اللہ، ہݨ؟ اللہ آہدے، ول ساݙے جو ذمے ہا نا تہاݙی حفاظت کرݨا، تساں ایویں ریت دی مٹھی بھرو، ریت دی مٹھی بھری کھڑاں۔ اللہ، ہݨ؟ اللہ آہدے، ہݨ ایویں کرو نا، ایویں ݙیو آؤں چھلا، دروازہ کھولو، کپڑا ہٹاؤ، اے کھڑن تھئے نا سڄے کھٻے، ایویں اچھلا ݙیو۔ اللہ، او تاں ݙیکھ گھنسن۔ فرمایا، ݙیو تاں سہی، اچھلا تاں ݙیو۔ میرے نبی ریت چاتی، ایویں اچھلا ݙتا، سارے کھڑن تھئے، اکھیں سارے دیاں پٹیاں کھڑیاں۔ اللہ نے فرمایا، میرا نبی ٹر پوو، انہیں دے اڳوں گزرو۔ او سئیں ݙیہدے، اوئے گزرو۔ وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ اے اچھلا تساں نہیں ݙتا، اساں ݙتے۔ اساں مدد کیتی ہے تہاݙی۔ جن اساں جیڑھی انہیں دے اکھ آلے آنے اچ دید رکھی ہئی، تہاݙے اوں چھلے نال اساں دید انہیں دی ختم کر ݙتی ہے۔ اے تہاکوں نہیں ݙیکھ سڳدے۔ اساں تہاݙی حفاظت کرݨی ہے، کائنات آلیاں کوں ݙسݨے سے، جیڑھا ساݙی خاطر اپݨے ݙند شہید کراوے، اساں وی اونکوں تلواریں دے وچوں گزار کے بچا چھوڑیندے۔ جیڑھا ساݙی خاطر اپݨے سر زخمی کراوے، او وی تاں وقت ہا جݙاں حضرت حمزہ دے ٹکڑے چاتی ٻیٹھے ہن احد دے میدان اچ۔ او وی تاں وقت ہا جݙاں طائف دی وستی اچ اپݨے پورے چولے کوں رتو رت کیتی ودے ہن۔ او وی تاں وقت ہا نا جݙاں مکے وچوں رو کے پئے ویندے ہن تے آہدے ہن، بیت اللہ، میݙا دل نہیں آہدا تیکوں چھوڑݨا، لیکن تیݙے رہݨ والے میکوں جیوݨ نہیں ݙیندے۔ رو کے ڳیا۔ اللہ آہدے، اساں اپݨے نبی ساݙے دین دے اتے چلݨ دا حق ادا کیتے، اساں مدد وی کیتی ہے، حفاظت وی کیتی سی۔ ایویں پار لنگھ ڳئے۔ انہیں ݙٹھے فجر تھیندی پئی ہے، کیا بݨسی؟ اللہ آہدے، میں قریب قریب ونڄ کے انہیں دی دید ݙتی، انہیں دروازہ کھولیا، کپڑا ہٹایا، علی پاک ستے پئے ہن۔ علی کوں کجھ نہیں آکھیا۔ نبی سئیں او غار تک پڄ ڳئے ہن۔ تے لوکیں پچھا علی کولوں، تیکوں وت اوں رات نندر تاں کائنا آئی ہوسی؟ دشمن ٻاہر کھڑے ہن، تلواراں چاتی کھڑے ہن، ہو سڳدے نبی سمجھ کے تیکوں مار ݙیون ہا، کیا خیال ہے؟ حضرت علی مسکرا پندن، آہدن، وے تساں کملے جو ہو، جیڑھی چس دی نندر اوں رات آئی ہے، زندگی اچ کݙاہیں نہیں۔ انہاں آکھیا، او کیویں؟ آکھݨ لڳے نا، میکوں اپݨے نبی دے ٻولاں تے یقین ہے، وحی نال ٻولیندن، کݙہیں اپݨی مرضی نال نہیں ٻولیندے۔ میرے نبی میکوں فرمایا، علی، امانتاں ݙے کے مدینے آویں پیا، میں تیݙی انتظار کریساں۔ میکوں یقین آ، اے سارے کٹھے جو تھی ونڄن، میݙا وال ڈینگا نہیں کر سڳدے، میں نبی کوں ضرور مل کے رہݨے۔ امانتاں واپس کیتے نے، اللہ نے کافریں کوں اندھا کیتے، اللہ نے باحفاظت طریقے نال پچا چھوڑیے۔ بھائیو، اگر چاہندے ہو اللہ تہاݙی مدد کرے، تے اللہ دے دین دی مدد کرو، نماز دی پابندی کیتی کرو، وضو دی پابندی۔ او ہک واقعہ ہے، بڑا عجیب واقعہ ہے۔ او بندہ نا پکھے چوری کر ویندا مسیت دے، متولی صاحب ٻیا گھن کے لا ݙیوے، ول او کر وے، ول ٻیا لا ݙیوے۔ ہک ݙو نمازی ہن، انہاں کوں خیال ہے بھئی انہیں کوں پکڑوں۔ او رات دا جاڳدے رہ ڳئے، او تاں معمول دے مطابق ہیلک تھیا کھڑا۔ او جو دیوار ٹپے تے آئے اندروں تے پکھا لہاوݨ، تے اے ݙو ڄݨے پائے ڳئے، بھئی اساں تیکوں اڄ نسے ونڄݨ ݙیندے۔ اوں ݙٹھے بھئی ہݨ پھس ڳیا ہوں، پتہ کیا کیتے؟ اللہ اکبر۔ نماز شروع کر ݙتی اس۔ انہیں چھوڑ ݙتے بھئی اے تے تہجد پڑھݨ والا ہوسی کوئی۔ ہک آکھے اگر تہجد پڑھݨی آسی تے رستے کولوں آوے ہا، دیوار کیوں ٹپے؟ ٻئے آکھے یار پتہ نہیں کیا مجبوری ہوسی، چور نہیں بہرحال۔ انہیں لازا بھالا کیتے، اوں لمبا قیام کیتے، لمبے رکوع، لمبے سجدے، نماز ہیں۔ آخر کار انہیں آکھیا کوئی ڳالھ نہیں یار، ایندا مطلب ہے اڄ چور کائنی آیا، کہیں ٻئے ویلے آسی۔ اے لڳے ڳئے۔ میݙے کولوں الفاظ کائنی، میں تہاکوں ݙساں۔ اے سجدے اچ ٻیٹھا تے ایندی دھاڑ نکل ڳئی۔ تے فوراً سلام پھیر کے آسمان دو ݙیکھ کے آہدے، اللہ، وضو کائنا کیتی ودم، نیت وی کائنا کیتی ودم، بہانہ بݨائم تیݙی نماز دے ذریعے بچݨ دا، مطلب کوڑ ماریم، دھوکا کیتم۔ اللہ، جے دھوکے آلا کم کیتم، قیام، رکوع، سجدے آلا، ول ای تیں میݙی عزت بچا چھوڑیے۔ جے دل نال تے وضو نال نمازاں پڑھساں تاں کتنی حفاظت فرمیسیں۔ اے تے میں بہانہ بݨائے، میں ڄاݨ کے مچل بݨیاں، اللہ تیں میکوں بچا چھوڑیے۔ جے میں کݙاہیں دل نال نماز پڑھاں تاں کیویں بچیسیں؟ اللہ آہدے، ایہو فلسفہ ہے میݙے دین دا۔ جے تساں دل نال میݙے دین نال پیار چا کرو، میں اللہ دی ساری مدد تہاݙے نال ہوسی۔ جو منگسو ݙیساں، جو منگسو ݙیساں، رحمت وی ݙیساں، برکت وی ݙیساں، کݙہیں مونجھا نہ تھیوݨ۔ او جتنی مرضی مہنگائی اچی تھیوے، میں اتنا اچے فضل کر چھوڑیساں، لیکن شرط ہے تساں میݙے دین دی حفاظت کرو۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔